Beach and vacation vocabulary مفردات الشاطئ والإجازة. beach الشاطئ beach الشاطئ. sand الرمل sand الرمل. sea البحر sea البحر. ocean المحيط ocean المحيط. waves الأمواج waves الأمواج. shell صدفة بحرية shell صدفة بحرية. sun الشمس sun الشمس. sunshine أشعة الشمس sunshine أشعة الشمس. sunscreen واقي الشمس sunscreen واقي الشمس. sunglasses نظارات شمسية sunglasses نظارات شمسية. هات قبعة هات قبعة. towel منشفة towel منشفة. swimsuit ملابس سباحة swimsuit ملابس سباحة. flip flops شبشب flip flops شبشب. umbrella مظلة شمسية umbrella مظلة شمسية. beach chair كرسي شاطئ beach chair كرسي شاطئ. cooler صندوق تبريد cooler صندوق تبريد. water bottle زجاجة ماء water bottle زجاجة ماء. swimming سباحة swimming سباحة. dive يغوص dive يغوص. snorkel أنبوب التنفس snorkel أنبوب التنفس. surfboard لوح ركوب الأمواج surfboard لوح ركوب الأمواج. vacation إجازة vacation إجازة. holiday عطلة holiday عطلة. hotel فندق hotel فندق. resort منتجع resort منتجع. passport جواز سفر passport جواز سفر. suitcase حقيبة سفر suitcase حقيبة سفر. camera كاميرا camera كاميرا. map خريطة map خريطة. tourist سائح tourist سائح. tour guide مرشد سياحي tour guide مرشد سياحي. airplane طائرة airplane طائرة. airport مطار airport مطار. ticket تذكرة ticket تذكرة. book a hotel يحجز فندقا book a hotel يحجز فندقا. relax يسترخي
relax يسترخي. take photos يلتقط صوراً. take photos يلتقط صوراً. sunset غروب الشمس. sunset غروب الشمس. sunrise شروق الشمس. sunrise شروق الشمس. Thank you for watching. Don't forget to like, comment and subscribe to my channel for more videos. شكرا للمشاهدة. لا تنسوا وضع لايك وتعليق والاشتراك في قناتي لمشاهدة المزيد.